درا نزاناں کہ زانگائیں، نزانگائیں۔ درا نزاناں کہ زانگائیں، نزانگائیں۔ آ تیر رچا نشانگائیں، نزانگائیں۔ دو کسانی تہا منی زندگانی باریں۔ دو کسانی تہا منی زندگانی باریں۔ زمانگ ہر پیما وانگائیں، نزانگائیں۔ و بلوچ ءَ مرچاں وتی تہا بیر ءِ درچک کشتگ۔ بلوچ ءَ مرچاں وتی تہا بیر ءِ درچک کشتگ۔ جنوک ءِ جندو نشانگائیں، نزانگائیں۔ دیمترا گوہرام مری کہ شمارا دلگوش کنت۔ گوہرام مری۔ شاعر گورا سنگتاں دستبندی کناں کہ آ من گیرے نزدیک نہ۔ مرچی مئے احتجاجی دھرنا 59 روچ انت۔ بلیدہ ایکسپریس وے ءَ دومی روچ انت۔ مرچی یک چیزے من گندگا آں، سیمی روچ انت۔ تو مرچی چاریں نیمگا ماشاءاللہ مئے پولیس باوردی باہمت جوان چپ و چاگرد اوشتگ۔ ویلکم۔ مئے انچو کہ مئے قائد، مئے سنگت، مئے دوستاں گوشتگ، مئے پرامن، پرامن، جمہوری، جمہوری مزاحمتی جدوجہدے۔ ما وتی اے جدوجہد ءِ واسطہ انچو کہ مئے قائد ءِ حکم انت، چاہے کسے گوشی کہ یکیں چہ اے دیما آدم درے، مئے ایمان انت، مارا کسے اے دیما آدم کت نہ کن، سوائے مئے موت ءَ چہ علاوہ۔ مرگ ما مسلمان فرزند ایں۔ اور دومی فکر ما بلوچ ایں۔ مرگ ماجد صاحب، کلگی کمبل سجے سنگت صحافی بلے وتی تصویراں کشی۔ نذیر۔ قائد حق تحریک، ہیرو بلوچ قوم، مولانا ہدایت الرحمن بلوچ ءِ ہما ہر ہبر، ہمائی ہر تحقیق سنا کن کہ مرچی ما بلوچ قوم، بلوچستانی باشعور مخلوقات کہ با ہمتی، مئے شان، مئے